بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. Hello guys, good morning. My name is Mr. Muhammad Ramadan, Sahel Private School. Today I'm going to talk about the modules, الجزء الباقي عندكم من المنهج in Fall Plus 6 in the second semester and in Fall Plus 4 I explain the rest of the lessons in module 4. Nice to meet you. If you have any questions, you can call the school and we will communicate with you. Okay? طبعا والباقي طبعا لو في اي حاجه ما واضحه في الشرح ممكن ايضا تلجا للمعلم او لمنصه التعليم، تقدر انك انت برضو تتاكد من الاجابات او انك انت تحل. وريت تهتم وتراجع المنهج بشكل طيب. واشكرك جزيلا يعني جزيلا وثانك يو فيري ماتش. ثانكس ا لوت. بسم الله الرحمن الرحيم. جود مورنينج ايفريبادي، نايس تو ميت يو. مستر محمد رمضان، اي ام جوينج تو اكسبلين ميديول 4. Module 4. The first module, or the first lesson in the module 4 is about getting creative. How انك انت try to translate unknown words for you. حاول ترجم الكلمات الغير مفهومة بالنسبة لك أو الغير معروفة. And try to guess. حابب تعمل guessing، تخمين. That's up to you. حاجة أفضل. Number one, read the lesson. Getting creative. Read the headline and look at the picture. اقرأ وترجم الصورة. What do you think is about is the text answer? The text is about a teenage people اللي هو بنسميه ولد مراهق أو شاب who won a wall design competition. يعني فاز بمسابقة تصميم لوحة جدارية. What's the next? Daily News, Monday to April. First prize for teen artist. أول جائزة لشاب فنان أو موهوب. Guildford Council and announce the winner of the wall design competition. Guildford Council اللي هو معناه مجلس Guildford أعلن بالفائز بلوحة الجدارية مسابقة لوحة جدارية last night ليلة أمس. And it was quite a surprise. كان الدهشة أو المفاجأة. They wanted local artists to design something to go on the huge north wall of the new town hall. طبعا هم أرادوا إن الفنانين اللي هيدخلوا أو الرسامين اللي هيدخلوا هذه المسابقة local محليين. طبعا دخل آلاف من الفنانين المحليين عشان يصمموا هذا الشيء to go on the huge north wall. لا يعني لوحة جدارية في الجهة الشمالية من المدينة. What else? Thousands of professional artists. يعني آلاف الفنانين المحترفين entered the competition. دخل المسابقة. But ولكن the lucky الحظ the lucky artist فنان محظوظ who won wasn't one of them. لم يكن واحد من هؤلاء. In fact في الواقع he is a student. He is a student معناه طالب called Tim Blake and he's just 13. كان طالب يسمى Tim Blake and he's just 13 وعمره 13 عام. The design, التصميم أو اللوحة which Tim created his colorful and fun. طبعا كان تصميمها أو إبداعها كان أو بيكون colorful ملون and fun وفي نوع من الضحك. It's just the sort of image that we wanted to brighten up the town. طبعا كصورة كنوع صور اللي عملها كصورة يعني اللي هم اللي أرادوا تكون ساطعة في للمدينة. ده اللي قال الكلام ده أندريو ويلكنس. The organizer of the competition, منظم هذه المسابقة. What else? Tim was really surprised. Tim كان حقيقي أو في الواقع مندهش with his win بالفوز and wants to enter more art competitions now. وأراد أو يبغى يدخل مسابقات أيضا أخرى الآن. هو he said هو قال I was sitting in the town hall listening to the organizer. يعني قاعد يسمع بمنظم المسابقة and waiting for the results. وطبعا بينتظر النتيجة. وين all of a sudden فجأة he read out my name. هو قرأ اسمي. I couldn't believe it. أنا لم أصدق. ده اللي قال الكلام ده تيم اللي هو اللي فاز. Tim's design is going to appear on the new town hall.
ظهرت اللوحة اللي رسمها تيم. Hopefully stay there for many years to come. يعني عشان أمل أنها تبقى هذه اللوحة للعديد من السنوات القادمة. But ولكن that's not all. هذا ليس فقط كل شيء. The winner of the competition, الفائز بالمسابقة receives بيستلم 5,000 pounds. Tim's going to spend some of the money. Tim سينفق بعض من هذا المال on a new computer, إنه يشتري كمبيوتر جديد, so he can work on his future design, إنه هو يقدر إنه يعمل في تصميمات في المستقبل. ولكن but he is not sure, هو مش متأكد what he is going to do with the rest of it yet. يعني ما عارف كيف هيسوي بباقي هذا المال. Read again and write T for true or F for false. Number one. Tim's design will decorate one side of the town hall. Tim is a professional artist. Tim found out that he was the winner from a newspaper article. Tim didn't expect to win. Tim has decided to enter similar competitions in the future. Tim will spend all of the prize money on a new computer. Number one, Tim's design, تصميم دين, will decorate, سيزين, جانب من المدينة, true or F? T, true. طبعا الكلام ده صحيح, ان تيم, تصميم تيم, سيزين احد جوانب المدينة. Tim is a professional artist. هل تيم بيكون فنان محترف? What do you think? After we read the lesson of the text, you can listen again, listen to the text again and think. Tim is a professional artist. T or F? Excellent. F, false. طبعا هو ما كان محترف, فنان محترف, هو كان student, طالب. Tim found out, Tim وجد او اكتشف ان هي او عرف ان هو the winner, الفائز, من جريدة او في مقال في جريدة. هل الكلام ده T or F? Excellent. طبعا الكلام ده yes, F. طبعا الإجابة خطأ. طبعا ان تيم عارف الكلام ده من خلال is about organizer, منظم الحفل. Okay. Then next, Tim didn't expect to win. Tim لم يتوقع ان هو بيفوز. T or F? Yeah, excellent. He didn't expect to win. He didn't expect to win. T. Number five, Tim has decided to enter similar competitions in the future. يعني تيم قرر إنه يدخل مسابقات متشابهة في المستقبل. Yeah, excellent. Tim. Tim will spend. طبعا هنا في خطأ في PowerPoint, إن Tim هنا المفروض يكون capital letter. Tim will spend all of the prize money. يعني سينفق كل أمواله في شراء new computer. يعني حصل كمبيوتر جديد. No. The second point in the lesson, read again what do the highlighted words refer to. They. احنا من شوية, احنا طبعا كلمة they في كلمات highlighted اللي باللون الأحمر. They refers to what? بتشير إلى إيه؟ ها. Yes. Guilford Council, مجلس Guilford. يعني كلمة they, ضمير they اللي موجود عندك في الباسج في القطعة أو التكست أو الكمبرينشن refers to, بيشير إلى كلمة ذي عن معاهم اللي هو مجلس جيلفورد اللي هو أعلنها المسابقة. Number two, them refers to, تشير إلى هم, تعود على professional artists اللي هم مسميهم الفنانين المحترفين أو الرسامين المحترفين, professional artists. Number three, he refers to someone, تشير إلى شخص ما, ها, organizer or team player اللي هو المتسابق, the winner, بالفائز, organizer or team player. طبعا إجابة تكون team أو the artist اللي هو الفنان أو الرسام اللي هو اللي فاز بالمسابقة, the artist, الفنان. It refers to, طبعا تشير إلى شيء غير عاقل اللي هو على التصميم أو اللوحة الجدارية, سمى كلمة design. The design, التصميم. The design, التصميم. Number five, he تعود على refers to
منظم هذا المسابقة بنسميها organizer. Organizer. The organizer معناها المنظم. Number six, there. أي هناك. طبعا هنا there is a place, يوجد مكان. طبعا عندك المكان اللي بشيء لكلمة there هو كلمة town hall الوسط المدينة. The town hall. The town hall. Number seven, it. Refers to اللي هو أقرب مذكور اللي هنسميها اللي هو كلمة money النقود. يعني هو استلم النقود اللي هو money. It number seven money. Refers to the money. تشير إلى النقود. Okay. The third point in this lesson is about yes, we form some adjectives. احنا بنكون بعض الصفات بإضافة ال y or o u s أو المقطع o u s في نهاية الصفة أو الاسم أو full two nouns للأسماء. Like what? Cloud, cloudy, cloud, cloudy, بغيوم. Adventure, يغامر. Adventurous, مغامرة. هنا المقطع أو الكلمة نفسها ضفنا لها O-U-S. طبعا هذه يا شباب كلمات vocabulary ما هي لها قاعدة ثابتة. يعني بسموها rules. ما لها rules ثابت. يعني ما لها قاعدة ثابتة. هذا المقطع اللي هو suffix. المقطع اللي أنا بضيفه بنهاية الصفة لتحويل change. الادجكتيف الاسم للناون للاسم بإضافة هذه المقاطع. طبعا ما هو عملية راندم عشوائي انك انت تضيف بعقلك يعني او زي ما تخمن. اقول مثلا والله كلاود اضيف له او يو اس كلاود وسنو. انما بحذف الصفة نفسها او الاسم عشان احوله لصفة بنضيف له او الصفة بإضافتها او للاسماء احولها للاسم اضيف هذه المقاطع. ودي طبعا بتحفظ الكلمات مع المقطع اللي هو الموجود فيها. اوكي طيب help يساعد. helpful اللي هو المساعدة. help معناه يساعد. ضفت المقطع full معناه helpful المساعد. طيب I think life in the country is more than life in the city. كلمة peace معناها سلام. طب عايز اقول بأمان او سلام هقول peaceful ولا peaceless ولا peaceful business. طبعا هي كلمة peaceful معناها بأمان او بسلام. peaceful. Number two, the leaves of some plants. يعني معناها أوراق بعض الأشجار بتكون سامة. بتكون سامة. Poison. طبعا هضيف له المقطع O-U-S. Poisonous معناها سامة. Okay. طبعا احنا قلنا المقطع اللي يضاف للكلمات ما هو مقطع والله أنا بكيفي يعني أضع full هنا أو O-U-S. لا. أنا بحفظ الكلمة peace أو peaceful. Peace, peaceful. Poison, poisonous. Wind, windy. Cloud, cloudy. Adventure, adventurous. Like that. Number three. The traffic on high-filled road is very danger, خطر. Danger, خطر. Ha, dangerous, dangerful or dangerous. Which is common for danger? Dangerous. خطر. كورة. It's very dangerous. معنى خطر جدا. Number four. The internet. The internet is really بيكون مرة حقيقي. Useful uses. طبعا الإجابة كلمة use useful مفيد. When you need information useful. طبعا انت عندك بعض هذه الكلمات يا شباب هتلاقيها في منهج صف ثالث متوسط in the second term في الـ fall plus 6. How to change the adjective to the opposite. كيف أعطي الكلمة للعكس. عندي كلمة fall وless ودي طبعا هندرسها فيما بعد. يعني عندك كلمة use استخدم لو قلت useful مفيد. طب use less لو انا ضفت المقطع less اللي اي دبل اس معناها بلا فائدة او غير مفيد. useful useless دي طبعا هتاخدها في الترم الثاني ده second term in fall plus 6. ايضا عندك كلمة helpful متعاون. لو ضفنا helpless وضعنا كلمة less في كلمة helpless معناها اللي محتاج للمساعده بنسميه هيلبلس اللي هو في حاجه للمساعده. اوكي طبعا ده هذه الكلمات زي كلمه بيوتي. بيوتيفول جميل. فول بيوتي بيوتيفول. بيوتيلس معناها قبيح او سيء. نمبر 5 وي كودنت جو سيلينج توداي. احنا ما نبحر ما نقدر نحن نبحر اليوم لان الجو بيكون ويندي رياحي او عاصفي. اوكي نمبر 6 اتس تو ان ذيس كافيه اند اي كانت هير يو.
كلمة نويز إزعاج. طب نويز يزعج، طب الإزعاج مرة it's too noisy. noisy إضافة مقطع واي. The doctor said that Barry is a very young boy. كلمة health يا ترى أقول healthy ولا healthful ولا healthious اللي هو المقطع اللي أخذناه. طبعا هو أكثر المعاني أو أكثر مقطع اللي هو مع كلمة health بضيف لها المقطع why، حرف why in the end في النهاية، فبتكون healthy معناها صحي healthy. Number 8 My exams went well, so I'm quiet about my marks. طبعا هنا كلمة hope، عندي كلمة الأمل، ما ينفعش أقول hopey أو hopeous، ولا طبعا المقطع اللي احنا نضيفه هنضيف كلمة full، hopeful معناه أمل، hopeful أمل. The last point in this lesson is about grammar. Look at this part. Related pronouns أدوات الوصل أو ضمائر الوصل. I have two words. عندي كلمتين who and which. Who and which. Who we use who for people, which for things, and we can remove who or which to both that. يعني ينفع مكان who which نضع كلمة that والمعنى هيكون واحد أيضا. We use who for people. We use which that for things. للأشياء animals حيوانات والأفكار. That's the boy هذا الولد. Who للعاقل. يبقى عندي هنا كلمة boy ولد. People ناس فأقول who للعاقل أو that يمشي معنى الكلمتين. Who or that. Who أو that. طبعا people للأشخاص. هنا كلمة boy عاقل. Boy عاقل فهو كلمة who. Number two. There are the shoes. Shoes ده يعتبر شيء غير عاقل فنضع كلمة which. Shoes ده غير عاقل فنضع كلمة which لغير العاقل. هنا طبعا هو which مش معناهم من او which يعني اي، هذا لما بيكون في بداية السؤال، لكن هنا بنسميها ادوات وصل related pronouns فبتيجي في المنتصف معناها الذي او التي. الذي او التي. طيب that the girl. girl معناها الفتاة عاقل فهذا كلمة هو للعاقل. العاقل يستخدم كلمة هو. This is the book. هذا الكتاب. هو لوتش book. The book الكتاب. هو لوتش طبعا ده شيء غير عاقل فنضع كلمة which. طيب complete the sentences using who, which or that. طبعا احنا قلنا ممكن الجمل كلها تكون that ما في مشكلة. بس William Frank is the man. man من ده شخص عاقل. هو لوتش man. ها try to think. excellent. هو للعاقل. look which. هو or that يعني ينفع هو أو that. ينفع واحدة من الاثنين. number two. camels are animals. الجمال بتكون animals حيوانات. هو لوتش yeah which. طبعا في الاختبار ما هيجيب لك هو أو which أو that لأن في هذه الحالة كلمة that لو اتوجدت معناها لو جاب هتمشي يعني هتتماشى مع هو which يعني ممكن مكان الاثنين. فهو في الاختبار لو جاب لك ما هيجيب كلمة that إنما يجيب لك who which where when. who which where when يعني مثلا like what. camels are animals. camels are animals. who which when where. ما هيجيب كلمة that لأن لو جاب كلمة that معناها خلاص هذا مضمون أنا ما عنديش غير هو which وكلمة that بتمشي مكانهم يعني ممكن أضع في الجمل كلها that لكن في الاختبار هيستبعد لك كلمة that. اوكي نمبر 3 This is the shopping center. shopping center ده شيء غير عاقل هنا هضع هو ولا which. احنا قلنا كل الجمل ينفع معها كلمة that. طيب في الاختبار ما هيجيب كلمة that فالإجابة تكون ده شيء غير عاقل فهضع كلمة which. which. نمبر 4 There is the woman. هذه المرأة طبعا woman عاقل فهضع هو ولا which. women yes. who for people للناس وهنقول طبعا who أو that. who أو that نفس المعنى women امرأة who أو that يعني للعاقل هو لغير العاقل which. طيب number 5 and number 6 homework. number 5 and number 6 homework
you can see pre يعني قبل الفراغ بشوف هل هو شيء عاقل ولا غير عاقل. كلمة goggles معناها نظارة سباحة، فأنت تشوف هذا الشيء إذا كان عاقل هو هو، وإذا كان شيء غير عاقل أو الكلمة which هو أو which ده بنسميها reflexive pronouns، أدوات الوصل أو ضمائر الوصل، ومعناها الذي أو التي، وبتأتي في وسط الجملة. Thank you my friends and nice to meet you and goodbye. If you have any question you can call me. Thank you. Goodbye.